Gelê Kurdistanê re. Ji gelê Kurdistanê re. Û mirovatiya pêşverû re. Û mirovatiya pêşverû re. Li ser şeref û rûmeta xwe. Li ser şeref û rûmeta xwe. Ya mirovayiyê. Ya mirovayiyê. Soz didim. Soz didim. Soz didim. Soz didim. Soz didim. Soz didim. Çek çep rast. Serkeftin. Sağ olun. Serkeftin. Sağ olun. Sağ olun. Sağ olun. ناوی من ماکوان هۆرامانە جا هۆرامان و ڕۆژهەڵاتی نەبەشدار بێنە ئا وەختەکە چەتەکەی داعشی هێرشا کرد سەر و ڕۆژاوە بەرک و نەتەوایەتی و ئینسانی وی مازانەمە بەشداری بیمێ وەختێک کە ئینسانی ئازادی خواز جا ئەمریکانە جا جا وڵاتەکانی ترن بەشدار بوو ئێمە چی جە کوردستانە نە یانە نەبنیش مێرەوە بەشداری و ئی شەڕەیە دژوو چەتەکە و داعشی دژوو ئیمپریالیسم دژوو کاپیتالیسمی بۆ بەشدار نەبیمێ ئی سیستمێک کە جە ڕۆژاوە نەیس ئاوا کریەنێ سیستمێ خۆ کونفراڵ دیموکراتیک خاسترین سیستمیان کەم تاوە جە کوردستانە بنی وزی هۆکار چونکە ژیان ژیوە و کورد و کۆمیناڵن سیستم و نەتەوە دەوڵەتی جە هەر لە عەزەجە بتابەت زوانی وە مەتاو ئامانجگەر و سەر کوردستانی نە تەنیا سیستم و کونفراڵی دیموکراتی نە بەشدار بوو جە گرد و ئینسان ئازادی خوازەکانە کورد بوو هەرچێ بوو داواکەر و بەشداری شەڕ و دژ و داعشی دژ و کاپیتالیزمی دژ و ئیمپریالیزمی کرد. Raka raka raka.